سلام كميت هونوز خبركم تخاتلتي إريتريان ميديا نيتورك زينا وشتن وطان النهو بيتروس منغسي أرست زينا لعلواي لوخ إرترا ملغت بريزيدنت إسياس نابا بومبر لعلو بايتو سودان أبسيحن تمالي عب زوات الدوب مع كلن عن سبان بستقبر مرمراتات 82 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاقيتون أبي نوزبا وردت كوم زمرحو مدبات سريتا كبابي زمسجن غسغاسي مزغبالو فرنسا عبد مالي بزكاية دكتور دبداب نفرتي بركز بالو شبراوين كم قتلت حبيرا وكالت منغست أفغانستان طالبان كالاي زوريا زرب يكايدلو أمريكا ني اندستري حاتين إيران علامة زغبره حدش غدا أصدقا بمنشر قدرت وصاياتو عثمان صالحنا مخار بريزيدنت اتو يمانه جبر ابن زقوم لعلواي لو خيرترا تمالي حمشت طري ملخت بريزيدنت إسياس أفورقي ناب ابومبر لعلاو بايتو سودان جنرال عبد الفتاح البرهان ابصيهم بريزيدنت إسياس اب ملختو نحزب منغستن سودان بمخنيات صنبل مبل 65 عامت ناصنت سودانن حدش عامتن يوهانايلو أبومبر لعلاو بايتو سودان جنرال عبد الفتاح البرهان بوغنو ني بريزيدنت إسياس مسغانا دحر مغرب سناي منيت حدش عامت نحزب منغستن إيرترا غليصو كلتيم وغنات بدحرزي كلتاو زمدنا نمدلال كومون زباو سلامن مرغان معزاز كوسدو ابزلوم تچبت تسغمتات زتيم أب زوات الدوب ماكلن عن سبانا بزركب موشب ماكلاتن كفلتات تملالست حموماتن تمالح مشتتر بستغبرنا إلى لابراتور مرمراتات 82 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصو كاب يوم 45 كاب موشب ماكلات زوادوب مالت 15 كاب ناغرغيس 10 كاب سنعافه 7 كاب عدخالا 5 كاب من دفرا 4 كاب دواروا 4 كاب دقمحاره حنت دما كاب موشب ماكل واليكو زو عن سبايم وتم مسترفو 36 كا اب كفلتات تملالست حمومات زوا ماكل بستغبر مرمراتاتهم مالكوفتم ترغاغيصو ازي كمديلن كولا 34 اب زوادو 10 دما اب زوا ماكل بتقلالا 46 اب هوسبيتالات تعاقيبهم زدل كنكن كغبرلهم زصنحو زيغاتات حاويم ننابيتهم تفانيمالو بز مسرت تقلالا قطر بكورونا فيروس تلفو زيغاتات كساب تمالي 1445 بصحيلهم 740 كابزيوم حاويم استفانو 3 بموت استفاليو 702 دما غنا اب هوسبيتالات تعاقيبهم زركوبيم أب نوزبا غردت تريت كبابي نموحاس أب 200 عدتات السلاسل زلو كوم زمرحو مدبات تريت كبابي بولعل تساتفو نبرتي بعد معنتي تكبر كوم زلو تحبيرون حلافي كبابي أو تعنا نايت نوزبا من السيد دانيال كيدانن إيرينا بزها وحبريتا عدتات تريت كبابي كو حساب منستر تعنا بزوطو ممرحيتات مسرت أب 2020 كزازم تطبيق تغيرلو كاب زنبر مدب زاغيت 67 عدتات مولو بمولو كتغبرون كلها 35 عدتات دما أب مصفاف كم زركبا نصيرون حبرتسب كاب تمحلال افتحمامات بحافشا بقول صريت كاب زخصت حمامات دما بفلاي نخدحن منستر تعنا بزل علي سرحلو كم زلو تقيسو دما حزبي نزع لمازين نستوادد عين مدري بقبو كتكملون بصريت كحزون من السيداني الا زخاخيرو ب15 من محدارات كابن 202 عدتات نزقمن وزبع غردت لعلي سوسان 5 شح نبرتي الو أبال منستر موقعزيان مرة بيتاتن قديم تقارلاي كيدانة تخلى ولد جبريل ب4 طري أب مبل سوسان 3 عامة عدمي وبحمام تسويهم أول حماس كرمش عند 975 ناب مسار حزب وحيلتات حارنة إيرتراس تسلفت تقارلاي كيدانة تخلى قدمي ناس النت أب أهادو كبيد برات دحرنات الندمة أب منستر موقعزيان مرة بيتاتن أقول قلت بوستا تمديون هزبون هاجرون بلعل توفاين نزقل حربنيايم قديم تقارلاي كيدانة تخلى بعل حدارن أبو 4 ولوداتني سنة سرعة قبر دما تمالي حموشة طري أب مكان مقابر حربية تاسمرة تفتسمون منستر موقعزيان مرة بيتاتن بمسواتي قديم تقارلاي كيدانة تخلى تسمع مرير حازن ناقلة نسدرا بيتو مقالستن مسارحتن صنعتي منا كاب زينة تطوطاي فرنسات مال حاموشة طري عب ماكلاي شنخ مالي بزكاية دبداب نفرتي بركز ولا شبراوين كم قتلت حبيرة اتي دبداب ملسا قبر نايتي عب زحالة قربا معلتات عب لعلي عبالات السراويتات تخايدة شبراو متقعت مخانو سب مزم كل خال فرنسا فريتهم عطوقا شبراوين مسمئتا وحدش عامت كل 2021 عب استفلالي كبابيتات مالي بزكاية ومتقعتي بوحدو حاموشة وتادرات فرنسا كم تقتلو يذكر زي كم ديلن كله بز فرنسا زكاية دبداب بوحدو إسرا سلاموين سبات كم تقتلو كابت كبابي استفنو زينا رديون
فرنسا ጸጥታው ቅልውላው ማሊ ንምህዳእ ብዝብል ዕላማ ኣብታ ምዕራብ ኣፍሪካዊት ሃገር ልዕሊ 5,000 ወታደራት ኣዋፊራ እኳ እንተላ ዛጊት ዝመጽእ እወታዊ ምዕባለታት የለን እታ ሃገር መሰጋገር መንግስቲ ማሊ ምስ ዕጡቃት ተቃውምቲ ዘተሰላም ክካየድ ንዘቕረቦ እማመ ከም ተቃወመቶ ዝፍለጥ ኮይኑ ኣብቲ ዞባ ንዘሎ ጸጥታው ቅልውላው መዝሚዛ ረብሓታታ ንምሓዝ ዘለዋ ጥሙሕ ዘመልክት ምዃኑ ተንተንቲ ይገልጹ ጸጥታው ቅልውላው ዞባ ምዕራብ ኣፍሪካ ብኣባል ሃገራት ናይቲ ዞባ ጥራይ ክምከት ከም ዝግባእ ዝተፈላለዩ ወገናት ክምጉቱ ጸኒሖም እዮም ወከልቲ መንግስቲ ኣፍጋኒስታንን ጣሊባንን ካልኣይ ዙርያ ዝርርብ ኣብ ቀጠር የካይዱ ከም ዘለው ተገሊጹ ብደረጃ ሃገር ምቁራጽ ተኽሲ ክትግበር ዝዓበየ ኣጀንዳ ናይዚ ትማሊ 5 ጥሪ ዝተጀመረ ዝርርብ ምዃኑ ወከልቲ ክልቲኦም ወገናት ሓቢሮም ብዘይካዚ ዕጡቃት ጣሊባን ዕጥቆም ከውርዱ ኣብዚ ኣብ ከተማ ኣዶውሓ ዝካየድ ዘሎ ዝርክብ ከም ኣጀንዳ ክለዓል ምዃኑ ተገሊጹ ኣሎ ኣብ ወርሒ መስከረም 2020 ዝተኻየደ ተመሳሳሊ ርክብ ዝጥቀስ ፍረ ከም ዘይተረኽቦ ጸብጻባት ይረዱ መንግስቲ ኣፍጋኒስታንን ጣሊባንን በቲ ኣብ መንጎም ተፈጢሩ ዘሎ ፍልያት ንሓድሕዶም ይዋቃቆሱ ብምህላዎም እዚ ተጀሚሩ ዘሎ ሓድሽ ርክብ እውን ወታዊ ውፅኢት ክርከቦ ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ኣብ 2001 ኣብ ኣፍጋኒስታን ድሕሪ ዝተገብረ ግዳማዊ ወታደራዊ ምትእትታው ቅልውላውቲ ሃገር እናኸረረ ከም ዝመጸ ጸብጻባት ይረዱ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንኢንዱስትሪ ሓጺን ኢራን ዕላማ ዝገበረ ሓድሽ እገዳ ኣጽዲቑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ትማሊ 5 ጥሪ ኣብ ዘውፅኦ መግለጺ ምስ ፍርያትን ሰደድን ሓጺን ኢራን ምትእስሳር ንዘለወን 12 ኩባንያታት ኣብ ጸሊም መዝገብ ሰፊረን ከም ዘሎ ኣፍሊጡ እቲ እገዳ ሕሳባት ናይተን ኩባንያታት ዘደስክልን ምስ ትካላት ኣሜሪካ ንግዳዊ ንጥፈታት ከየካይዳ ዝኽልክልን ምዃኑ እቲ ቤት ጽሕፈት ኣረዲዩ እዚ ሓድሽ እገዳ መቐጸልታ ናይቲ ቁጠባ ኢራን ናብ ዝተሓተ ደረጃ ንምውራድ ብምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ክካየድ ዝጸንሐ ስጉምትታት ምዃኑ እዩ ዝግለጽ ቁጠባ ዓለም ኣብ 2021 ብልዕሊ 400 ክዓቢ ከም ዝኽእል ዓለማዊ ባንክ ትማሊ 5 ጥሪ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኣሚቱ ኣብ 2020 ቁጠባ ዓለም ብሰንኪ ኮሮና ቫይረስ ብኣስታት 400 ከም ዘንቆልቆለ ዝሓበረት ባንክ ኣብዚ ዓመት እዚ ግና ብሳላ ዝውሃብ ዘሎ ክታበት ቁጠባዊ ገስጋስ ክምዝገብ ከም ዝኽእል ግምታት ይብሎ ይኹን እምበር ዕደላ ክታበት ብደረጃ ዓለም ምዑሪ ክኸውን ስለ ዘይክእል እቲ ቁጠባዊ ዕብየት ዝተመጣጠነ ከም ዘይከውን ኪላታት ናይቲ ዓውዲ ኣሚቶም ንለበዳ ኮሮና ቫይረስ በተዛማዲ ተቋጻጺራቶ ዘላ ቻይና ኣብ 2021 ዝዓበየ ቁጠባዊ ገስጋስ ከተመዝግብ ከም ትኽእል ዓለማዊ ባንክ ሓቢሩሎ ኣብ 2020 በኣስታት 200 ዝዓበየ ቁጠባ ቻይና ኣብዚ ዓመት እዚ በኣስታት 800 ክዓቢ ተኽእሎ ከም ዘሎ እቲ ባንክ ኣሚቱሎ ካብ ዝኽሰት ዓመቱ ኣሕሊፉ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ቁጠባ ዓለም ብቐሊሉ ክፍወስ ዘይክእል ቅልውላው የስዕብ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ባይቶም እተሐጋዝ ሃገራት ወሽመጥ ዓረብ ትማሊ 5 ጥሪ ኣብ ከተማ አልዑላ ስዑዳ ዓረብ ኣብ ዘቃንዑ ዓመታዊ ዋዕላ ምስ ቀጠር ተፈጢሩ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ዘይምስምማዕ ንምፍታሕ ኣብ ዝኽእል ስምምዕ ሓድነትን ርግኣትን ከቲሙ እቲ መራሕቲ ብኽታሞም ዘረጋገጽዎ ስምምዕ ንግስነት ስዑዳ ዓረብ ሕብራት ኢማራት ዓረብን ባሕሬንን ንዝሓለፈ 3 ዓመትን መንፈቕን ምስ ቀጠር ዝጸንሐ ዲፕሎማስያዊ ዘይምስምማዕ ከብቅዕ ዝሕግዝ ምዃኑ ተሓቢሩ መንግስቲ ብሪጣንያ ብልዑል ናህሪ ንዝውስኽ ዘሎ ለበዳ ሓድሽ ጅር ኮቪድ-19 ምቁጽጻር ካብ 5 ጥሪ ግብራዊ ዝኸውን ካብ ገዛኻ ናይ ዘይምውጻእ እገዳ መላእቲ ሃገር ክጸንዕ ወሲኑ ቀዳማይ ሚኒስትር ቦሪስ ጆንሰን ኣብ ዝሃቦ መግለጺ ተኸሲቱ ዘሎ ለበዳ ሓድሽ ጅር ኮቪድ-19 ብምንሃሩ ኣብ ልዕሊ ትካላት ጥዕና ከቢድ ጸቕጢ ፈጢሩ ከም ዘሎ ብምጥቃስ እቲ ተወሲኑ ዘሎ እገዳታት ግድነታዊ ኮይኑ ከም ተረኽበ ፍሊጡ ብመሰረት ወፂ ዘሎ እገዳታት መስርሕ ምምሃርን ምስትምሃርን ከቋርጽ ምዃኑ ክግለጽ እንከሎ ንህጹጽ ጥዕናዊ ጉዳይ ኣድላይ ሃለኽቲ ነገራት ንምሽማጥ ከምኡውን ካብ መንበሪኻ ከይረሓቕካን ውስን ግዜ ኣካላዊ ምውስዋስ ንምክያድ እንተዘይኮይኑ ምንቅስቓስ ተኸልኪሎ እዚ እገዳታት እዚ ክሳብ መፋረቕ ዝመጽእ ወርሒ ለካቲት ጸኒዑ ክጸንሕ ከም ዝኽእል ቀዳማይ ሚኒስትር ቦሪስ ጆንሰን ኣሚቱ ዘሎ ኣብ ብሪጣንያን ደቡብ ኣፍሪካን ዝተኸስተ ለበዳ ሓድሽ ጅር ኮቪድ-19 ካብቲ ኣቐዲሙ ብዓለም ደረጃ ዝተኸስተ ብ700 ዝዛይድ ናይ ምልባዕ ባህሪ ዘለዎ ብምዃኑ ተወሳኺ ኣህጉራዊ ጥዕናዊ ስጋት ፈጢሩ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት ብሰንኩ ሓያሎ ሃገራት ካብ ናብን ብሪጣንያ ዝግበር ዝነበረ በረራታት ደው ናይ ምባል ስጉምቲ ምውሳደን ይገልጹ